توهان گهڻا ساڙيل آهيو ها يا نه؟ ساڙيل ئي مان ناهيان باقي جيڪو منهنجي ڪم ۾ ٽنگ هڻائيندو آهي نه انهي کي مان ائين اک ۾ رکندي آهيان جئين چٻري ان کي. توهان رڪشي واري جا پئسا کائي ويندا آهيو ها؟ رڪشي وارو مون کي کڻندو ئي رڪشي تي ناهي ته اهي پئسا ڏيندي نه کائيندم ڇا؟ باقي ڇا تي ايندي آهي تون؟ ها بائيڪ تي اڄڪلهه بائيڪ ورتي ته مين. ون ٽو فائي گهر کي باهه تيل کي تيلي. اڙي ٻه دفعا پر ڪري پئي آهين هڪڙو دفعو جو ڪريم اڏي گلن واري جي ٽوڪري ۾ ڪريم. اباڙي. مون وارو مڙس هو ٻه ڪلوميٽر هليو به گلن واري جو اڙي پوئتي ته ڏس مان به ڏاڍي خوش پئي ٿيان پتڙي. گلن جي خوشبو ۾ ائين لڳندو ڄڻ ڪا فلم جو سين ٿو هلي ڪندي هوندي. فيورٽ ايڪٽر ڪهڙو تنهنجو اهو ته ٻڌاء ٿورو. عامر شاهه. عامر شاهه اڇا. ها. توهان اوور ايڪٽر آهيو. مان بلڪل به نه. نه اوور ايڪٽر آهيان به ته هتي ئي ته آهيان. واه واه زبردست. توهان اڪثر سائوٿ آفريڪن لڳندا آهيو ڪريڪٽرس ۾ جيڪي ڪريڪٽر ڪندا آهيو وغيره. هم ڪالي هين تو ڪيا هوا دل والي هين. واه واه. هم تيري تيري چاهني والي هين ڇو ڀلا جيڪي سانورا ماڻهو هوندا آهن انهن کي ساهه ناهي ڇا هوندو هل جي مان لڳم توکي ته خير آ. ڪيا بات ڪهي هي سانوري ماڻهو ڪي دل نهي هوتا ڪيا سانورا ماڻهو انسان نه هوندا آهن ڇا مان ته چوندي آهيان باڊي شيمنگ هجي ئي نه ڪلر جيڪو به هوندو ڀورا ماڻهو بيوفا هوندا اٿئي. ڀورا يار آهن بيوفا اهو ٻڌو ٿي جيئي منهنجو يار مشڪي وو جيئي منهنجو يار مشڪي ڀورن کان مان بس ڪئي او مشڪيء سان لڳي دل وئي جيئي منهنجو. توکي به وڏا ڀورن ڌڪ ڏنا آهن مونکي لڳي مونکي ديدي سٽيل ئي مون وانگر. ديدي مونکي مشڪي وڻندا آهن I like مشڪيز you know. ها ها you know. ڀورا ماڻهو بيوفا هوندا آهن صحيح ٿي چوين. سڙيل آهين اندران موران. اندر ۾ مان سڙيل آهيان مان توکي ڪيئن ٻڌايان مان ٽي وي تي پنهنجي دل ڪيئن کوليان اهو ڪيميرو کوليو ته مان پنهنجي دل کولي توهان کي ڏيکاريان ڪيترا مون کي اندر ۾ ڏک آهن. توبه توبه. هي ته مان ميڪ اپ ڪري جيڪو آهي توهان کي مان کلايان. سمجهي سگهان ٿي تنهنجي فيلنگس. ايڪ ديدي ڪا درد ايڪ ديدي سمجهه سگتي هي. مون سان به ته اهي ئي صدما آهن نه. ها ديدي اهو پر ته اسان آهي. ڇا ڪيون اسان جي اک به ته وڃي ات ٿي پهچي نه. دل اتي ئي لڳندي آهي جتي چانس ئي نه هوندو آهي. جتي پادرن کائڻ جو شوق به هوندو آهي.